يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ اساݙے کے جو کجھ وی ہے، اے اللہ تبارک و تعالیٰ دا فضل و کرم ہے اور اللہ رب کائنات دیاں نعمتاں ہن۔ ساݙے کہیں چیز اچ ہی ساݙا اپݨا ذاتی کوئی کمال نہیں، رب العالمین دا احسان ہے۔ ساݙی ضروریات زندگی، ساݙے واسطے جتنا وی روزی رزق دے وسائل ہن، صحت دے ذرائع اور اسباب ہن، کھاوݨ ہے، پیوݨ ہے، یا زندگی گزارݨ دے جو وسائل ہن، او اللہ نے ساکوں بن منگے عطا کیتن۔ اے اللہ دا کرم ہے اور اللہ دی مہربانی۔ قرآن مجید کوں اگر پڑھیا ونڄے، نبی کریم علیہ السلام دی حدیث اور آپ دی تعلیم کوں ݙٹھا ونڄے، اساں مسلماناں کوں قرآن و حدیث نے جڑی تعلیم ݙتی ہے اور صحابہ کرام دے اور اللہ دے ولیاں دے کردار کے جڑی بات سمجھ آندی ہے، او اے ہے کہ ساکوں اللہ دے انہیں نعمتیں دے بدلے اچ جو اللہ نے صحت ݙتی ہے، ایندے بدلے اچ جو اللہ نے رزق ݙتے، ایندے بدلے اچ جو اللہ نے زندگی ݙتی ہے، آل اولاد ݙتی ہے، مکان گھر ݙتے، انہیں سارے نعمتیں دے بدلے اچ ساکوں چاہیدا ہے کہ اساں کلمہ شکر ادا کروں۔ اور قرآن و حدیث اچ کلمہ شکر دا جڑا بہترین لفظ موجود ہے اور شکر دا کلمہ موجود ہے، او ہے لفظ الحمدللہ۔ اے لفظ الحمدللہ اچ بڑی پاور ہے۔ اور اللہ تعالیٰ لفظ الحمدللہ سݨݨ توں بعد بندے تے راضی ہو ویندے اور بندے تے خوش ہو ویندے۔ لفظ الحمدللہ اور کلمہ شکر الحمدللہ پڑھݨ دے بعد شیطان وی بندے تے حملہ آور نہیں ہو سڳدا۔ بندے دی مایوسی اور بندے دی نا امیدی جڑی ہے، او ختم تھی ویندی۔ شیطان ہار ویندے اور بندہ جیت ویندے، ایمان جیت ویندے۔ ݙکھ ہے، تکلیف ہے، سکھ ہے، آزمائش ہے، پریشانی ہے، کوئی رحمت ملی ہے، کوئی اللہ دا فضل ملی ہے، کوئی گھاٹا ہے، کوئی خسارہ ہے، کوئی آزمائش آئی ہے، کوئی وفات تھئی ہے، کوئی نقصان ہے۔ ہر حال اچ، ہر حال اچ بندے دی زبان تے الحمدللہ دا کلمہ تشکر اور کلمہ شکر نکلدا راہوے، اینجھے بندے تے اللہ بڑا خوش تھیندے۔ بے صبری کرݨ دے بجائے، ناشکری کرݨ دے بجائے، ساکوں اے تعلیم ݙتی ڳئی ہے کہ اساں اللہ دا شکر ادا کروں، اور شکر دا بہترین جڑا طریقہ ہے، اساں دلوں پڑھوں الحمدللہ۔ جیڑھی حالت وچ رکھیسی الحمدللہ۔ میں تہاݙے سامݨے نبی علیہ السلام دے چند فرامین اور آپ دیاں چند حدیثاں لفظ الحمدللہ دے بارے پیش کرݨا چاہنداں۔ تساں آپ اندازہ لواہے ذرا توجہ نال سݨ کے کہ کلمہ شکر اور لفظ الحمدللہ پڑھݨ دے بارے کتنی تعلیم ݙتی ڳئی۔ تساں احباب نے نبی پاک دی اے حدیث یاد کرݨی۔ ہݨ جو تہاݙے سامݨے میں حدیث پیش کرݨا پیاں، سنن ابن ماجہ اچ، اور حضرت انس رضی اللہ عنہ حدیث دے راوی ہن، یعنی روایت کرݨ، بیان کرݨ۔ حضرت انس رضی اللہ عنہ فرمیندن، نبی کریم علیہ السلام نے فرمائے، جیڑھے بندے کوں اللہ جیڑھی نعمت ݙیوے، چھوٹی ݙیوے، وݙی ݙیوے، جیڑھی نعمت ݙیوے، تھوڑا جیہاں سمجھاہے ایں بات کوں۔ جیڑھے ویلے بندہ اوں نعمت دے بدلے اچ آہدے نا، الحمدللہ، نبی علیہ السلام فرمائے، اتنا اللہ دے ہاں اوں نعمت دی اہمیت اور وزن نہیں رہندا، جتنا بندے دے کلمہ شکر، لفظ الحمدللہ پڑھݨ دی اہمیت بݨ ویندی ہے۔ اتنا نعمت دی اہمیت نہیں رہندی۔ جیڑھی نعمت دے بدلے اچ میں شکر ادا کیتے، بس شکر ادا کرݨ دے بعد نعمت کے وی زیادہ جیڑھا وزن اور اہمیت بݨی ہے، او شکر کرݨ دی بݨی ہے۔ یعنی اللہ کوں شکر کرݨ اتنا پسند۔ ما انعم اللہ علی عبد نعمۃ فقال الحمد للہ الا کان الذی اعطاہ افضل مما اخذ۔ فرمایا کہ جیڑھی شے اللہ نے ایکوں ݙتی ہے، اوں کنے کئی حصے زیادہ اللہ کوں جیڑھی شے پسند آئی ہے، او ایندا الحمدللہ پڑھݨا پسند ہے۔ یعنی ساکوں تعلیم ݙتی ویندی پئی الحمدللہ، جیڑھے حال اچ رکھیس الحمدللہ۔ ݙکھ آوے، تکلیف آوے، بیماری آوے، مصیبت آوے، خوشی آوے، غمی آوے، آزمائش آوے، اے تعلیم ݙتی ویندی پئی ہے بھئی تساں ہر حال اچ الحمدللہ پڑھیا کرو اور الحمدللہ دے ورد کوں عام کرو۔ نبی علیہ السلام دی ہک ٻی حدیث ہے جو جامع ترمذی اچ ہے۔ حدیث دے راوی حضرت جابر بن عبداللہ رضی اللہ عنہ فرمیندن کہ نبی کریم علیہ السلام نے فرمائے اور میں آپ کوں سݨے وی، سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ فرمیندے پئے ہن، افضل الذکر لا الہ الا اللہ۔ اللہ دے ہاں افضل ترین ذکر جیڑھا ہے، او لا الہ الا اللہ ہے۔ اور آپ نے فرمایا، وافضل الدعاء الحمد للہ، اور بہترین جیڑھی دعا ہے اللہ دے سامݨے، او الحمدللہ آکھݨ ہے۔ بندہ ٻی کوئی دعا نہ کرے نا، صرف ایہو کجھ آہدا رہوے، الحمدللہ، الحمدللہ، اے ٻہوں وݙی دعا ہے۔ الحمدللہ، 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 اے ٻہوں وݙی دعا ہے، افضل ترین دعا ہے۔ گویا کہ ساکوں تعلیم ݙتی ویندی پئی ہے کہ اساں کیا کروں؟ الحمدللہ کثرت نال پڑھوں۔ اللہ نے جو ساکوں ݙتے یا اللہ نے جو ساݙے کے گھدے، اوندے بدلے اچ ساکوں چاہیدا ہے اساں کیا کروں؟ کثرت نال الحمدللہ پڑھوں۔ جیڑھی شے ݙتی اس تاں وی الحمدللہ، جیڑھی شے گھدی اس تاں وی الحمدللہ۔ نفع ݙتے سی الحمدللہ، نقصان ݙتے سی الحمدللہ۔ ازمائش آ ڳئی الحمدللہ۔ ݙو حدیثاں تہاݙے سامݨے آپ دیاں رکھیمی، جنہیں دا مفہوم ہے کہ ساکوں کثرت دے نال کیا پڑھݨا چاہیدا ہے؟ بولو بھائی، الحمدللہ۔ ہک تریجھی حدیث، اے صحیح مسلم وچ ہے، اور حدیث دے راوی حضرت سمرہ بن جندب رضی اللہ عنہ فرمیندن کہ نبی علیہ السلام فرمائے، اللہ کوں چار کلمے ٻہوں پسند ہن۔ احب الکلام الی اللہ اربع، چار کلمے اللہ کوں بڑے پسند۔ نمبر 1، سبحان اللہ، سبحان اللہ آکھݨ اللہ کوں بڑا پسند۔ نمبر 2، والحمد للہ، الحمدللہ آکھݨ اللہ کوں بڑا پسند۔ نمبر 3، ولا الہ الا اللہ، لا الہ الا اللہ دا ذکر کرݨا وی اللہ کوں بڑا پسند ہے۔ نمبر 4، واللہ اکبر، اللہ اکبر آکھݨا اور اللہ اکبر دے مطابق اپݨا نظریہ بݨاوݨا۔ اللہ وݙا ہے، اللہ با اختیار ہے۔ اللہ اکبر، لا الہ الا اللہ، الحمدللہ، سبحان اللہ، انہیں کلمات دے معنی اور مطلب اور مفہوم دے مطابق اپݨا نظریہ بݨاوݨا اور انہیں کوں کثرت نال پڑھݨا، اے اللہ کوں ٻہوں پسند ہے۔ اے چار کلمے جنہیں اچ ہک کلمہ الحمدللہ وی ہے۔ ترائے حدیثاں تہاݙے سامݨے رکھے، جنہیں دا مطلب اے ہے کہ ساکوں کثرت دے نال، بکھ ہے تاں وی، رڄ ہے تاں وی، ݙکھ ہے تاں وی، سکھ ہے تاں وی، سفر ہے حضر ہے تاں، بیماری ہے خوشحالی ہے تاں، رب دی ناشکری کہیں زاویے اچ اور کہیں ضمن اچ نہیں کرݨی چاہیدی۔ ہر حال اچ، ہر ویلے اللہ دا شکر ادا کرݨا چاہیدا ہے، اور شکر دا بہترین طریقہ اے ہے کہ اللہ دی تعریف اچ کیڑھا جملہ کثرت نال ٻولوں؟ الحمدللہ۔ ہک چوتھی حدیث، حضرت انس راوی ہن اور حدیث صحیح مسلم اچ، تھوڑا جیہا غور کریں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، ان اللہ، ترجمے تے غور کرائے، آپ سمجھ ونڄے۔ ان اللہ لیرضی عن العبد ان یأکل الأکلۃ فیحمدہ علیہا او یشرب الشربۃ فیحمدہ علیہا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، حضرت انس بن مالک رسول کریم دی حدیث مبارکہ بیان کریندن۔ امام کائنات نے فرمایا، اللہ پاک یقیناً اوں بندے تے خوش ہوندے، اللہ یقیناً اوں بندے تے راضی ہوندے، اللہ پاک اوں بندے کوں یقیناً پسند کریندے، جیڑھا بندہ روٹی کھاوݨ لڳے، کھاݨا کھاوݨ لڳے، ہر لقمے دے اتے کھاوݨ دے بعد، ہر پاݨی دے گھٹ پیوݨ دے بعد، فیحمد اللہ، الحمدللہ پڑھدے۔ اللہ اوندے اتے خوش تھیندے، اللہ اوندے اتے راضی۔ روٹی دا لقمہ کھا، الحمدللہ۔ پاݨی دا گھٹ پیتے سی، الحمدللہ۔ اللہ وݙا خوش تھیندے ایں بندے۔ اے چوتھی حدیث تہاݙے سامݨے پیش کیتی۔ نبی علیہ السلام نے تعلیم ݙتی ہے، روٹی دے لقمے کھاوݨ دے بعد اللہ دی تعریف کرݨی چاہیدی ہے۔ امام کائنات نے فرمایا، پاݨی پیوݨ دے بعد اللہ دی تعریف کرݨی چاہیدی ہے۔ تھوڑا جیہاں اڳلے جملے تے غور کر۔ امام کائنات دی پنجویں حدیث جامع ترمذی اچ ہے۔ حضرت انس رضی اللہ عنہ حدیث دے راوی ہن۔ نبی کریم علیہ السلام ایویں ہک سکے جیہے درخت دے نال پئے گزردے ہن تے جیڑھے درخت دے پتے سکے کھڑے ہن۔ حضرت انس آہدن، امام کائنات نے سکے درخت کوں پکڑ کے ہلاوا ݙتا۔ جوں ہی ہلاوا ݙتا تے پتے ڈھہہ پئے تے درخت سارا ایویں خالی ہو ڳئے تے گیٹا ہو ڳئے تے پتے ڈھہہ پئے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے جیڑھے ویلے درخت ہلا گھدے تے پتے ڈھہہ پئے، آپ نے فرمایا، صحابہ، پتہ ہی کیویں؟ میں درخت کیوں ہلائے؟ پتے کیوں ڈھہہ ڳئن؟ جی اللہ دے نبی ݙسو کیوں ڈھہہ ڳئن؟ تساں کیوں ہلائے؟ امام کائنات نے فرمائے، جیڑھا بندہ اللہ دی نعمت دے ملݨ دے بعد اپݨی زبان نال الحمدللہ کثرت دے نال پڑھدے، جیڑھے حال اچ بندے کوں اللہ رکھے، ہر حال اچ الحمدللہ پڑھے، اللہ ایسے بندے دے گناہ ایویں جھاڑ ݙیندے جیویں سکے درخت دے پتے جھڑ ڳئے۔ کتنی وݙی بات۔ الحمدللہ۔ میکوں فلانی تکلیف ہے، الحمدللہ۔ میݙے ٻال کائنی، الحمدللہ، ایندے اچ کوئی حکمت ہوسی۔ میکوں اللہ نے ٻال ݙتے، الحمدللہ۔ میݙی فصل چنڳی بݨی، الحمدللہ۔ میݙی فصل تے اولے وسین، نناواں آئے، کوئی ڳالھ نہیں، الحمدللہ، اللہ ول ݙیسی۔ جیڑھے حال اچ وی اللہ رکھے، نبی کریم علیہ السلام نے فرمائے، جیڑھے ویلے بندہ الحمدللہ پڑھے، اپݨی صحت دے بدلے اچ، اپݨی نجات دے بدلے اچ، روٹی کھاوݨ دے بدلے اچ، پاݨی پیوݨ دے بدلے اچ، ہر حال اچ بندے دا مزاج بݨیا ہویا ہے، اللہ دی ناشکری نہیں کریندا، اپݨے متھے تے وٹ نہیں ہنیندا، اکھیں پھیرویاں نہیں ݙیندا، اپݨے متھے کوں چوڑا نہیں کریندا، غصہ نہیں کریندا، اللہ دی ناشکری نہیں کریندا، اللہ دا گلہ نہیں کریندا۔ 5 روپے نصیب ہوئن تے الحمدللہ، 500 نصیب ہوئے تے الحمدللہ، 5000 نصیب ہوئے تے الحمدللہ، 5 لکھ نصیب ہوئے تے الحمدللہ، جے کشے نصیب نہیں ہوئی، ول وی الحمدللہ۔ ٻہوں وݙی نعمت ہے بھائی، الحمدللہ۔ سب توں وݙا جملہ ہے نا بندے دا، اور سب خزانہ، الحمدللہ۔ کوئی بندہ تہاݙے کے حال پچھے نا گھر دے، ٹھڈے ساہ نہ کڈھے کرو۔ پہلے آہدے، بس کیا ݙساں، اے تے اللہ کوں ناراض کرݨ والی ڳالھ ہے۔ نہ کڈھ ٹھڈا ساہ، جو کجھ ݙتس یا نسی ݙتا، اوندی اپݨی ونڈ ہے۔ واہ، کیا ݙساں؟ الحمدللہ۔ جیڑھا کوئی ساݙے حق اچ فیصلہ کیتس، الحمدللہ۔ ٻال ݙتس، الحمدللہ، جے ولا گھدس، الحمدللہ۔ اولاد ݙتی ہس، الحمدللہ، مر ڳئی ہے، الحمدللہ۔ کوئی ٹینشن، میں تہاکوں ایندے اتے دلائل ݙیساں۔ اے پنجویں حدیث ہے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، ایویں درخت دے ہلاوݨ نال پتے ڈھٹھن، آپ نے فرمائے، اے جیویں پتے ڈھٹھن، ایویں بندے دے گناہ ڈھہہ ویندن۔ کیڑھی شے آکھݨ نال؟ ٻولو یار۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دی چھیویں حدیث، بڑی مزیدار حدیث ہے۔ میکوں بڑی خوشی تھئی جیلے میں پڑھی ہے، تساں ہی سݨو۔ حضرت سہل بن معاذ رضی اللہ عنہ حدیث دے راوی ہن، تے نبی علیہ السلام دی حدیث ابو داؤد وچ ہے۔ آپ نے فرمائے، جیڑھے ویلے بندہ کھاݨا کھا گھنے، کھاݨا کھاوݨ دے بعد اپݨی زبان توں آہدے، من أكل طعاما ثم قال الحمد لله الذي أطعمني هذا الطعام ورزقنيه من غير حول مني ولا قوة۔ اڳلے جملے میں بڑے سوہݨے ٻولݨ لڳا۔ میرے نبی جی فرمائے، روٹی کھادی ٻیٹھے، کھاݨا کھادی ٻیٹھے، چاول کھادی ٻیٹھے، ناشتہ کیتی ٻیٹھے، روٹی کھادی ٻیٹھے، اپݨی زبان نال پڑھیسی، الحمدللہ، اللہ تیرا شکر ہے، تیں میکوں روزی روٹی عطا کر ݙتے۔ نبی علیہ السلام فرمائے، اے جملے پڑھݨ دے بعد، غفر له ما تقدم من ذنبه وما تأخر۔ اللہ پاک ایں بندے دے الحمدللہ پڑھݨ دے بعد اڳلے پچھلے صغیرہ گناہ معاف کر ݙیندے۔ پیٹ اپݨا بھریس، بکھ اپݨی ختم کیتی ہے، رڄا آپ ہے۔ شکر کیتس، الحمدللہ، سبحان اللہ۔ ٻالیں کوں ہی سکھایا کرو، کھاݨا کھا گھدے بیٹا جی، آکھ الحمدللہ۔ میں کھاݨا کھا گھدے، آکھاں الحمدللہ۔ ایں حدیث دا ݙوجھا حصہ، اوندے اتے غور کر۔ نبی کریم علیہ السلام دی حدیث ہے، جیڑھے بندے کوں اللہ پاک نے کپڑے دا سوٹ پوائے، جیڑھا بندہ من لبس ثوبا، ثوب آہدن کپڑے کوں، لابس معنی جئیں پاتے۔ جیڑھے بندے نے کپڑے دا سوٹ پاتے، امام کائنات نے فرمایا، کپڑے پاوݨ دے بعد اپݨی زبان ہلائی اس تے آکھیس، الحمد للہ الذی کسانی ھذا الثوب ورزقنیہ من غیر حول منی ولا قوۃ، یعنی الحمدللہ پڑھیسی۔ کپڑے پاوݨ دے بعد الحمدللہ آکھݨ والے بندے دے بارے امام کائنات نے فرمایا، غفر لہ ما تقدم من ذنبہ وما تأخر۔ الحمدللہ پڑھݨ دے بعد اپݨا ننگیچ کجیسی، اپݨے آپ کوں ریلیکس کیتیسی، اپݨے جسم کوں زیب تن کیتیسی، اپݨے اچھے اچھے کپڑے پا کے اپݨی خوبصورتی ودھائی اس۔ اللہ دے نبی فرمائے، الحمدللہ پڑھݨ دے بعد اللہ ایں بندے دے صغیرہ گناہ معاف کر ݙیندے۔ کتنی وݙی بات، چھی حدیثاں تھی ڳن۔ الحمدللہ، کݙاہیں مایوسی نہ تھیسی، کݙاہیں ناشکری نہ تھیسی۔ جو ݙتس الحمدللہ، جو ݙتس الحمدللہ۔ ہݨ جیڑھی حدیث پڑھݨ لڳا، ایندے تے غور کرے۔ میرے نبی کریم علیہ السلام نے بڑا کجھ سمجھایا، بڑا، ہک ہک بات۔ ہݨ تساں ودے ہو بازار، شاہ صدر دین، سفر اچ ہو، گاڑی اچ ٻیٹھے ہو، تھوڑا اے مسئلہ سݨائے۔ نبی علیہ السلام فرمائے، ویندے پئے ہو، تہاݙی نظر پئے ڳئی ہے کہ اینجھے بندے تے، جیڑھے بندے کوں عیب لڳا ہویا ہئی، معذور ہئی، ہتھ کے معذور ہا، پیریں کے معذور ہا، دماغ کے معذور ہا۔ معذور بندے تے نظر پئے ڳئی ہے، گھلیندا ودا، پندا ودا، اکھ کے معذور ہا۔ آپ نے فرمایا، تہاݙا حق بݨدے، تساں آکھو الحمدللہ۔ حدیث ہے بھائی، اے امام طبرانی نے حدیث لکھی ہے۔ طبرانی اچ حضرت عمر رضی اللہ عنہ حدیث دے راوی ہن۔ عیب دار چیز، یا ویندے پئے ہو، گاݙی دا ایکسیڈنٹ تھیا پئے، ول گاݙی پنچر تھئی پئی ہے، ول کوئی بندہ موٹر سائیکل ایویں چھکی ودے کہیں تکلیف دی وجہ توں، ول کوئی بندہ پندا ودے بیچارہ، ول کہیں دا مکان کائنی، بیچارے ایویں جھونپڑیاں اچ ہن، ول ہر صورت اچ نبی علیہ السلام فرمائی، بندے دا حق بݨدے، پہلا کم اے کرے تے ݙوجھا کم میں کریساں۔ اللہ کیڑھا کم کرے؟ آپ نے فرمایا، آکھے، الحمدللہ الذی عافانی مما ابتلاک بہ وفضلنی علی کثیر ممن خلق تفضیلا۔ اے اللہ، اے وی تیݙی مخلوق ہے، ایکوں نابینا کر ݙتئی، میکوں اکھاں ݙتنی، الحمدللہ۔ اے اللہ، اے وی تیݙی مخلوق ہے، ایکوں ٹنڈا کر چھوڑیئی، میکوں ہتھ ݙتنی، الحمدللہ۔ اے اللہ، اے وی تیݙی مخلوق ہے، ایکوں معذور کر چھوڑیئی، میکوں تیں ہر شے ݙتی ہے، الحمدللہ۔ اللہ دے نبی کریم فرمائے، جیڑھے ویلے اے بندہ الحمدللہ دی آواز بلند کرے، اللہ دا وعدہ ہے، اللہ جے تئیں اے بندہ جیندا راہسی، اللہ پاک ایں بندے کوں تا حیات ایں عیب تے معذوری کے محفوظ کر ݙیسی۔ سمجھ آئی وے؟ کتنی وݙی بات ہے، ہک الحمدللہ آکھݨ۔ الحمدللہ پڑھو، اللہ معذوری کے بچیسی۔ ساݙا بڑا تجربہ، گاݙی اچ ودے ہوندے ہیں، اکثر ݙیہدے ہیں گاݙیاں ڈٹھ، الحمدللہ الذی فضلنی علی کثیر ممن خلق تفضیلا۔ عادت بݨاؤ۔ اللہ تہاکوں کݙاہیں ایسے عیب اچ تے ایسی معذوری اچ، ایسی پریشانی اچ مبتلا نہ کریسی۔ کیڑھی وجہ توں؟ لفظ الحمدللہ ادا کرݨ دی وجہ توں۔ اتنی وݙی طاقت۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ اڳتے سݨو۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے کتنا باتاں سمجھا۔ او حدیث ہے، ہر خوشی غمی اچ الحمدللہ۔ مسجد نبوی اچ ہک یہودیاں دا ٻال آندا، امام کائنات دا درس سݨدا رہ ڳئے۔ نبی کریم ترائے ݙینہہ دے بعد اوندے گھر ٹر ڳئے ہن۔ تے ݙٹھے نے یہودیاں دا ٻال ہے۔ آپ اوندے نال ٻہہ کے اوندی تیمارداری فرمائی نے، نال اوکوں کلمہ توحید دی دعوت ݙتی نے۔ اپݨے ابے دو ݙیکھݨ لڳ ڳئے، ابا آکھݨ لڳ ڳئے، اطع ابا القاسم، اللہ دے نبی دی پیروی کر۔ ساری حیات میں ابے نے تیکوں اتنا پیار نہیں ݙتا جیڑھا پیار تیکوں امام کائنات نے لحظے اچ ݙتے۔ ٻال نے کلمہ پڑھیے، ٻال دی وفات ہو ڳئی ہے۔ میرے نبی کریم رووے نا، ماتم کرے نا، آہ و فغاں کرݨا جیویں تیری میری عادت ہے، نہیں۔ حدیث پاک اچ آندے، جیڑھے ویلے ٻچہ فوت ہوئے، امام کائنات اوندے بستر تے ٻیٹھے ہوئے ہن تے آپ نے ٻال کوں ݙیکھ کے فرمائے، الحمدللہ الذی انقذہ من النار۔ اللہ، تیریاں تعریفاں ہن تے توں تعریفیں دے لائق ہیں۔ تیݙا شکر ہے جو تیں ایں ٻچے دی جان جہنم توں بچا چھوڑی ہے۔ یعنی آپ نے جہنم توں بچݨ دے بدلے اچ تے کلمہ پڑھ کے مرݨ دے بدلے اچ آپ نے کیا پڑھے؟ کیا پڑھے؟ الحمدللہ۔ کتنی وݙی بات، الحمدللہ۔ ہک ٻئی حدیث سݨ، بڑی عجیب بات ہے۔ اونویں تاں ڈھیر ساریاں باتاں ہن، لیکن میں تیکوں شارٹ پیا کرنا۔ نبی کریم علیہ السلام نے، اے حدیث جیڑھی پڑھدا پیا سنن ترمذی دی ہے، سݨیں دل نال۔ اور حدیث دے راوی ہن حضرت ابو موسیٰ الاشعری رضی اللہ۔ نبی علیہ السلام دی حدیث ہے، اذا مات ولد العبد، جیڑھے ویلے اللہ دے بندے دا کوئی ٻال فوت ہووے، مات ولد العبد، حدیث ہے، ولد العبد، جیڑھے ویلے کہیں بندے دا ٻال فوت ہووے تے اے فرشتے روح چا کے اللہ دی بارگاہ اچ ویندن، قال اللہ لملائکتہ، اللہ پاک اپݨے فرشتیں کوں فرمیندے، قبضتم ولد عبدی، تساں میݙے بندے دے ٻال دی روح قبض کر آئے ہو۔ ہک حدیث اچ آندے، قبضتم ثمرۃ فؤادہ، تساں میݙے ٻال دے جگر دا ٹکڑا قبض کر آئے ہو۔ یقولون، فرشتے آہدن، نعم، جی اللہ، اساں او بندے دا ٻال قبض کر آئے، اوندی روح قبض کر آئے ہیں۔ امام کائنات نے فرمائے، اللہ فرمیندے، فرشتیو، جیڑھے ویلے میݙے بندے دے ٻال دی روح قبض پئے کریندے ہاوے، تے ݙسو ایں ٻال دے ابے دا ری ایکشن کیا؟ ہݨ سارا دار و مدار ایندے ری ایکشن تے اڑیا کھڑے۔ سارا دار و مدار۔ جیڑھے ویلے ایندا ٻال قبض کریندے پئے ہاوے، بندے دی کیفیت کیا ہئی؟ سر اچ مٹی پاتی پیا؟ نہیں۔ گریباناں کھولی پیا؟ نہیں۔ آہ و فغاں کیتی پیا؟ نہیں۔ ٹکراں ماری پیا؟ نہیں۔ حدیث ہے، میرے اللہ دے فرشتیو، کیا پیا آہدا؟ فرشتے جواب ݙیندن، حمدک، الحمدللہ پڑھدا کھڑا ہئی۔ حمدک۔ ہݨ جیڑھا جملہ میں سݨاوݨ لڳاں، ایمان ودھسی۔ کیا پڑھدا کھڑا؟ آکھیا الحمدللہ۔ نبی کریم علیہ السلام فرمیندے، اللہ اعلان کریسی، او میرے فرشتیو، جی رب جلیل۔ فرمایا، میرے محبوب، دنیا کائنات والیں کوں ݙس ݙیو۔ فرشتیں کوں اللہ آہدے، ابنوا لعبدی بیتا فی الجنۃ، ایں میرے بندے واسطے جنت اچ ہک محل بݨا ݙیو، جیڑھے محل دا ناں رکھو، وسموہ بیت الحمد۔ ایندے واسطے جنت اچ محل بݨا ݙیو، جیڑھا ٻال دی وفات دے بعد وی الحمدللہ پڑھدا ودا، اللہ دی تعریف دے کلمے ادا ودا کریندا، اللہ دا شکر کھڑا کریندا، ساݙی ونڈ تے راضی رہیا کھڑا۔ ایندے واسطے جنت اچ محل بݨا ݙیو، جیڑھے محل، ماڑی، بنگلنگ، پلازے دا ناں رکھ ݙیو بیت الحمد۔ ایسا گھر جیڑھا الحمد پڑھݨ دے بدلے اچ ملے، ایسا گھر جیڑھا اللہ دی تعریف تعریف کرݨ دے بدلے اچ ملے، ایسا گھر جیڑھا اللہ دا شکر ادا کرݨ دے عوض اچ ملے۔ امام کائنات نے فرمایا، اللہ اے جیڑھا وݙا خوش ہوندے بندے دے لفظ الحمدللہ پڑھݨ دے نال، اللہ پاک نے فرمایا، ایندا ٻال وی میں روح قبض کرائی ہے، وت وی الحمدللہ کھڑا پڑھدا، ایویں کرو ایندا جنت اچ گھر بݨا ݙیو، جیندا ناں بیت الحمد رکھ ݙیو۔ تعریف والا گھر، گھر دا ناں ہی الحمدللہ رکھ ݙیو۔ ایندے گھر دا ناں کیا رکھ ݙیو؟ ٻولو، الحمدللہ۔ کوٹھی نمبر الحمدللہ، گھر نمبر الحمدللہ، مکان دا ناں الحمدللہ، کیڑھے ٹاؤن اچ ہے؟ الحمدللہ ٹاؤن۔ کیا بات ہے۔ کالونی کیڑھی ہے؟ الحمدللہ۔ فیز کیڑھا ہے؟ الحمدللہ۔ کیا بات ہے۔ ایکوں ہر شے کیوں ملی ہے؟ الحمدللہ۔ کتنا وݙا جملہ ہے، کتنا وݙا جملہ ہے۔ آنے کڈھݨ چھوڑ ݙیسوں ہک ݙوجھے کوں، ایں جملے اچ اتنا مٹھاس ہے، پاور ہے۔ آپیں ہولی ہولی تہاݙا بی پی لو تھیندا آسی، الحمدللہ کوں کثرت نال پڑھݨ دا۔ چیتا جا تے آندا ویسی، طبیعت ریلیکس تھیندی ویسی۔ اے جیڑھے بھا کپا تھئے ودے ہوندن تے اکھیں متھے تے رکھی ودے ہوندن تے چوڑے تھئے ودے ہوندن تے آنے کڈھی ودے ہوندن، انہیں لفظ الحمدللہ کدے نہیں پڑھیا۔ انہیں کوں جتی اللہ ݙیوے، انہیں کوں ککھ نہیں نظردا۔ اللہ انہیں کوں جتنا آزماوے، انہیں کوں ککھ نہیں نظردا۔ تعلیم اے ہے، گھاٹا ہے، وادھا ہے، ݙکھ ہے، سکھ ہے، کیا کرݨا چاہیدا ہے؟ ٻولو بھائی۔ نبی صلی اللہ علیہ وسلم آخری عمر اچ ہن، حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا نال ٻیٹھیاں ہن۔ حضرت عبدالرحمن، حضرت اماں عائشہ دے بھائی ہن، مسواک کریندے ودے ہن۔ نبی علیہ السلام دی نظر پئی، فرمایا، مسواک ہووے؟ آپ نے سر لݙائے، جیا۔ ول مسواک ݙیوݨ لڳن، وت آپ نے نہیں گھدا۔ فرمایا، ایکوں نرم کر ݙیواں؟ وت آپ نے سر ہلائے، جیا۔ اماں جان نے نرم کیتا اپݨے منہ مبارک وچ پا کے، نرم کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے منہ وچ مسواک کوں داخل کیتا، تھوڑا جیہاں اپݨے ہتھ نال ہلایا، ول نرم کرن، وت آپ دے منہ وچ داخل کرن، وت نرم کرن۔ تے چند منٹ دے بعد امام کائنات نے ہتھ اپݨا بلند کیتے، اللہ دی تعریف کیتی ہے اور اللہ کوں پیارے تھی ڳئن۔ حضرت اماں عائشہ جلے ݙٹھے، نبی صلی اللہ علیہ وسلم فوت ہو ڳئن۔ حضرت اماں عائشہ فرمائے، الحمدللہ الذی جمع بین ریقی و ریقہ فی آخر یوم من ایام الدنیا۔ اے اللہ، تیݙا شکر ہے، تیݙا شکر، الحمدللہ۔ تیں آخری ایام اور آخری لحظے اچ امام کائنات دی برکت والی لعاب تے میں عائشہ دی لعاب دے قطرے آپت اچ مسواک دے بہانے ملا ݙتن۔ میں عائشہ تیݙا شکر ادا کرینداں۔ الحمدللہ۔ ہر حال اچ اوئے میاں اللہ دا شکر کر۔ دال ہے، سبزی ہے، ساکوں یاد ہے، اساں سکول پڑھدے ہاسے، ساݙی اماں جی ہوݨی ساکوں روٹی دے اتے رتیاں مرچاں سٹ کے، اتے پاݨی دا لیپ ݙے کے روٹی ݙیندے ہن۔ بھئی کھاندے ونڄو تے شابر ڳٹے تے تا ݙیو تے ڄلو سکول۔ الحمدللہ۔ اوں وقت وی الحمدللہ، اڄ وی الحمدللہ۔ تر و تازہ رہݨا چاہندے ہو، خوشحال رہݨا چاہندے ہو، فری پیکج تے فری ٹینشن رہݨ چاہندے ہو، ایں جملے کوں اپݨی زندگی دا زیور بݨاؤ۔ اپݨی زندگی دے ہر حال وچ کثرت نال تہاݙی زبان تے نکلے کیا؟ ٻولو، کیا نکلے؟ الحمدللہ، الحمدللہ۔ بڑی بات ہے، الحمدللہ، بڑی بات ہے۔ جݙاں وی کوئی مسئلہ بݨے، فوراً اللہ دا شکر ادا کرو۔ ہݨ قرآن سݨاواں چاہندا ہے تاں قرآن سݨدے ہو بھائی؟ اے لفظ الحمد پورے قرآن وچ 22 دفعہ ہے، پورے قرآن وچ 22 دفعہ۔ سمجھ آئی ہے؟ بلکہ کجھ سورتاں ایہو جیہاں ہن جنہیں دا ناں، جنہیں دی ابتدا ہے لفظ الحمد کن۔ سورتاں ایہو جیہاں ہن۔ او سورت کیڑھی ہے؟ سورت فاتحہ، الحمدللہ رب العالمین۔ سورت سبأ، سورت فاطر، سورت الکہف، الحمد کن شروع تھی ہن۔ الحمد اچ بڑی پاور ہے۔ ہݨ تھوڑا جیہا غور کر۔ حضرت ابراہیم علیہ السلام دے بارے اللہ پاک نے قرآن کریم اچ فرمائے۔ ہݨ قرآن سݨاوݨ چاہنداں، ول بات ختم۔ پہلے تہاکوں اٹھ 10 حدیثاں سݨائمی کہ ہر حال اچ کیا آکھݨا چاہیدا۔ ٻولو بھائی۔ اے قرآن ہے۔ سورہ دا ناں سورہ ابراہیم۔ غور کرائے ذرا۔ اللہ تعالیٰ فرمیندے، جیڑھے ویلے اساں ابراہیم علیہ السلام کوں پتر ݙتا، ٻڈھیپے اچ ٻال ݙتا سے، حضرت اسماعیل ݙتا سے، ول حضرت اسحاق ݙتا سے۔ اللہ آہدے ول اوں ساکوں اپݨے ٻال دے بدلے اچ الحمد ݙتا ہئی۔ یا اللہ، کتھاں لکھیا کھڑے؟ اللہ آہدے ہتھ کمبدے پئے ہن، ٻڈھیپے دی حالت آئی، میں اللہ نے ٻال ݙتا۔ فوراً حضرت ابراہیم آکھݨ لڳ ڳئے، الحمد للہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء۔ حضرت ابراہیم آکھݨ لڳے، اللہ تیݙا شکر ہے جو تیں ٻڈھیپے اچ میکوں اسماعیل عطا کر ݙتے۔ پتر جیلے ݙتے، اوں کیا کیتے؟ ہیں سئیں؟ اتھاں کہیں کوں ٻڈھیپے عمر اچ ملے، او کیا آکھسوں اوندے بارے؟ تکڑا ودائیں اڄاں، تکڑا ہی ہوئے، ہمت کیتی پئی۔ اللہ دی رحمت بھل ڳئے۔ او ولا تاں ڈولے شولے ݙکھیندے، جی ہا، دیسی گھیو کھادن۔ ٻڈھیپے اچ ٻال ݙیوݨ دے بدلے چ کیڑھا لفظ ٻولݨا چاہیدا ہے؟ ٻولو یار، ٻولو۔ ہک ہک وگھا زمین دا 20 20، 25 25 مݨ پیداوار ݙیوے تے کیا عام کرݨا چاہیدا ہے؟ الحمدللہ، الحمدللہ۔ سب حالت الحمدللہ، کتنی وݙی بات ہے۔ اڳلے جملے، قرآن مجید دا ݙوجھا مقام ہے۔ اللہ دے حضرت سلیمان تے انہاں دے ابے جی حضرت داؤد پیو پتر ہن، میں اللہ نے نبوت ݙتی ہئی۔ ݙیکھو، میں اللہ نے بادشاہت ݙتی ہئی، میں اللہ نے حکومت ݙتی ہئی، میں اللہ نے پرندے تابع کیتے ہن، میں اللہ نے جانور تابع کیتے ہن، میں اللہ پاک نے ساری عزت تے عظمت، حکومت میں اللہ نے ݙتی ہئی۔ یا اللہ، انہیں باپ بیٹا نے جیڑھا کجھ ݙتا، ایندے بدلے چ کیتا کیا نے؟ اللہ قرآن اچ گواہی ݙیندے، جیڑھے ویلے میں انہاں کوں نعمتاں ݙتیاں، سورت دا ناں سورۃ النمل ہے۔ اللہ دے ݙوہیں پیو پتر کیا پئے آہدے ہن؟ وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ وَسُلَيْمَانَ عِلْمًا وَقَالَا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي فَضَّلَنَا عَلَىٰ كَثِيرٍ مِّنْ عِبَادِهِ الْمُؤْمِنِينَ۔ ہر شے ملݨ دے بعد پیو پتر کیا ودے آہدے ہن؟ الحمدللہ، الحمدللہ۔ جیڑھے ویلے موقع ملے، اپݨے پچھن، پرائے پچھن، گھر دی کنی دی کیفیت نہ ݙسی کر، گھر دے داݨے تے گھر دی گزران نہ ݙسی کر، گھر دے حالات نہ ݙسے کر، بس آکھیا کر الحمدللہ۔ ارڑے کھاں ایں جملے اچ اے جیڑھی پاور ہے، جے تیݙے حالات ماڑے وی ہوئے، اللہ تیݙے حالات ایں جملے نال ٹھیک کر ݙیسی۔ کتنی وݙی بات ہے۔ الحمدللہ، الحمدللہ۔ حضرت سلیمان نبی کوں اللہ نے تخت ݙتا، جیڑھا سفر 30 ݙینہہ اچ تھیندا ہا، او سفر ہک ݙینہہ اچ کریندے ہن۔ جیڑھا سفر 30 راتیں اچ تھیندا ہا، او سفر ہک رات اچ کریندے ہن۔ تخت ہا۔ حشر لسلیمان جنودہ من الجن، جن تابع، والانس، انسان تابع، والطیر، فرشتے، پرندے تابع۔ ہر شے دے باوجود ہکو ادا پیا تھیندے کلمہ، کیا؟ ٻولو بھائی، الحمدللہ، الحمدللہ۔ قرآن مجید دا ہک ٻیا مقام سݨی ذرا۔ حضرت نوح علیہ السلام دا ناں سݨے وے؟ اللہ دے جیڑھے ویلے کشتی بݨائیاں نے، بݨائی وی خشکی اچ آنے، پاݨی کݙاہیں نہ آیا۔ آکھے نے، اللہ کیویں بݨاواں؟ لوک طعنے مرا، فرمایا، میݙے سامݨے بݨا، میں جیویں تیکوں آہدا ونڄاں، اونویں بݨیندا ونڄیں۔ تیکوں میں سمجھیساں کیویں بݨاوݨی۔ ٹھیک ہے، اڳوں میݙا کم ہے۔ کشتی بݨ ڳئی ہے، پاݨی آ ڳئے، کشتی پاݨی اچ چلی ہے، جودی پہاڑ دے اتے اتے تک پہنچی ہے۔ اللہ دے اتھاں وت پہاڑ آلی کار ڄم کے کشتی چلدی رہ ڳئی ہے۔ ولا جیڑھے ویلے پاݨی مٹھا تھئے، کشتی پار پڄی ہے۔ نوح علیہ السلام کوں منݨ والے بچ ڳئے۔ ہݨ میݙے ݙیکھو، بچ ڳئے۔ اللہ فرمیندے، میرے نوح، جی شاباش، بچ ڳئے ہو؟ جی ہا۔ ٻیا کوئی کم ساݙے لائق؟ تے ہݨ ساݙا ہک فرمان تے منو چا۔ جی اللہ۔ اللہ فرمیندے، تساں وی تے تہاݙے منݨ والے وی زبان کھولو چا۔ قرآن ہے۔ سارے اتھائیں ٻہہ کے آکھو، فَإِذَا اسْتَوَيْتَ أَنْتَ وَمَنْ مَعَكَ عَلَى الْفُلْكِ فَقُلْ، آکھ ݙیو، الْحَمْدُ لِلَّهِ الَّذِي نَجَّانَا مِنَ الْقَوْمِ۔ بس ایہو جملہ الاؤ چا، اللہ تیریاں تعریفاں ہن، تیں ساکوں ظالم قوم کے نجات ݙتی ہے، تیں ساکوں ایں مصیبت کے نجات ݙتی ہے۔ اللہ آہدے میں تہاݙے تے راضی ہو پوساں، جیڑھے حال اچ تہاکوں رکھاں، ہر حال اچ میݙے بندے آسمان دے تلے زمین دے اتے جتنا مدت زندگی دی گزارو، ہر ویلے پڑھدے رہو۔ کیا؟ ٻولو بھائی۔ ٹینشن نہیں، پریشانی نہیں، سب شے اللہ دی آئی، سب شے۔ ٻال میݙا فوت تھی ڳئے، میݙا ٻال میکوں کہیں ݙتا؟ ٻولو بھائی۔ میݙی فصل تے گھاٹا آ ڳئے، میݙی فصل اے حفاظت کہیں کیتی آئی؟ اڄ گھاٹا ہے، ہݨ تئیں کہیں ݙتی ہے؟ ہݨ تئیں کہیں کھوائے؟ تھوڑا مثبت سوچ ہی رکھ، اللہ دے فیصلے تے راضی رہ، اللہ دی ونڈ تے راضی رہ۔ الحمدللہ، الحمدللہ۔ قرآن پاک دی پہلی آیت دا ایہو پیغام ہے۔ قرآن جو کھولو، بسم اللہ پڑھو، پہلی پہلی آیت قرآن دی کیا لکھیا کھڑے؟ الحمدللہ رب العالمین۔ نبی سئیں فرمائے، جیڑھا بندہ ہر فرض نماز بعد 33 واری آکھے سبحان اللہ، 33 واری آکھے الحمدللہ، 34 واری اللہ اکبر آکھے، اللہ پاک ایندے سارے گناہ معاف کر ݙیسی۔ سبحان اللہ، الحمدللہ، الحمدللہ۔ ہک ٻئی حدیث ہے، نبی سئیں فرمائے، قیامت آلی نامہ اعمال تلدا پیا ہوسی تے نیکیاں کجھ کھٹ ویسن میزان اچ، ہوسن وی کائنا ایندے کن۔ گناہ زیادہ تھیندے پن، نیکیاں کھٹدیاں پن۔ الحمدللہ تملأ المیزان۔ نبی سئیں فرمائے، اللہ فرمیسی، اے جیڑھا زندگی اچ الحمدللہ پڑھدا ہا، جتی دفعہ پڑھ ڄلیے، اوکوں کٹھا کرو، اوندا ثواب ایندے نیکیاں آلے پلڑے اچ پاؤ۔ حدیث اچ آندے، فرشتے کڈھسن نامہ اعمال اچوں الحمدللہ پڑھݨ دا اجر کٹھا کر کے ترازو اچ پیسن۔ امام کائنات نے فرمایا، تملأ المیزان، جیڑھی کمی پیشی ہئی او پوری تھئی ویسی تے نیکیاں آلا پلڑا بھاری تھی ویسی۔ کیڑھی شے نال؟ کیڑھی شے نال؟ الحمدللہ۔ کیڑھی شے نال؟ کثرت نال۔ اے جیڑھے جوان بݨے ٻیٹھے ہو، اللہ نے ٻالیں ٻچیں آلا کیتے، اللہ نے روزی ݙتی ہے، روٹی ݙتی ہے، رزق ݙتے ہے، صحت ݙتی ہے، اللہ نے بے عیب بݨائے، معذور نہیں بݨایا۔ کیا آکھݨا چاہیدا ہے؟ آہا ہا۔ 10 روپے ݙیوے، 5، اوئے کہیں دا 10,000 ݙیکھ کے اپݨے 10 روپے تے ناشکری نہ کیتی کر۔ کہیں دی وݙی گاݙی ݙیکھ کے اپݨے موٹر سائیکل تے ناشکری نہ کیتی کر۔ کہیں دی چنڳی کوٹھی ݙیکھ کے اپݨے کچے کوٹھیاں تے ناشکری نہ کیتی کر۔ خیال کیتا کر، بس میکوں میݙے حال اچ رکھیس، الحمدللہ۔ ایویں چاہندا ہوسی، ایویں پسند کریندا ہوسی، ایویں راضی تھیندا ہوسی، کوئی حرج نہیں۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ جیڑھے ویلے بندہ کثرت دے نال ایں کلمے کوں ادا کرے، اللہ اڳلے پچھلے گناہ ہی معاف کر ݙیندے۔ اللہ راضی وی تھیندے، اللہ رحمت وی کریندے، اللہ فضل وی کریندے، اللہ جنت وی نصیب کریندے، اور جنت وچ اللہ مکان وی ݙیندے، جیڑھے مکان دا ناں ہے الحمدللہ۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔